Abi, bari ben de sizinle geleyim o zaman. Ne yapacağım tek başıma? Doğu Türkistan'a gidelim. Orada kamufle oluruz demiştim. Abdüley, biz vazifemizi yaptık. Öleceksin dediler. Allah müsaade etmedi. Ölmedik. Gideceğiz. İhtiyarlar ne hüküm verirse razı olacağız. Abi, bunlarınki de laf zaten. Biz Doğu Türkistan'da nasıl kamufle olacağız? Abdüley, hele şu aynada bir tipine bak. Ne var oğlum? Kara gibi yaparız. Adam bir kambur oluyor, bir gözlük takıyor, kılıktan kılığa giriyor. Babası bile tanımıyor. Vay şerefsiz! Abi, Özgür Suriye burada bitti galiba. Kimse kimseye özgürlüğü bedava vermez kardeş. Bedelini ödeyip kendin alırsın. Bunu da en iyi siz bilirsiniz. Abi, biz Şeyh Şamil'den beri bedel ödüyoruz ama özgürlüğümüzü elde edemedik hala. Ama mücadeleden bir gün bile vazgeçtiniz mi? Hayır abi. Çünkü özgürlük ateşi insanın kalbinde sönmedikçe er ya da geç mutlaka amacına ulaşır. Gün gelecek Çeçenistan da, Doğu Türkistan da özgürlüklerine kavuşacaklar. Hazır mısın? Hazır. Şimdi. Hakkını helal et kardeşim. Helal olsun. Sen de helal et. Helal olsun. سۈرەت، كۇرتلار ۋادىسى، پۇسۇ. بۇ فىلىم بىر مۆجىزە ياراتقان دىزى بولۇپ تۈركىيەدە. مېنىڭچە، ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ ئىچىدە بۇ دىزىنى كۆرمىگەنلەر يوق. ھەممىمىز ئاساسەن باشتىن ئاخىر كۆرۈپ چىققان. ئاشۇ كۇرتلار ۋادىسى دېگەن دىزى باشلانغاندىن تارتىپ، شەخسەن مەن ھەممىنى كۆرۈپ چىققان ھەم ئەتراپىمدىكى قېرىنداشلارنىڭكى ھەممىسى دېگۈدەك كۆرگەنلىكىنى بىلىمەن. بۇ دىزىدە، كۇرتلار ۋادىسى پۇسۇ دىزىسىدە، دوغۇ تۈركىستانلىق، يەنى شەرقىي تۈركىستانلىق ئالىپتېكىن دېگەن بىر ئادەمنىڭكى رولىنى ئالغان بىر ئۇيغۇر قېرىندىشىمىز بار. ئۇ بولسىمۇ ئالىم مۇزەپپەر. بۇ بەلكىم تۈركىيە مۇشۇ ھازىرقى زامان تارىخىدىكى مۇشۇ فىلىملەر ئىچىدە مۇشۇنداق داڭ چىقارغان بىر دىزىدە، فىلىمدە، تېلېۋىزىيە فىلىمىدە رول ئالغان تۇنجى ئۇيغۇر بولۇشى مۇمكىن. بۈگۈن ناھايىتى تەلەيلىككەنمىز، بۇ قېرىندىشىمىز بىلەن بىر تونۇشۇپ چىقىش پۇرسىتىگە ئىگە بولدۇق. ئەسسالامۇئەلەيكۇم، ئالىم مۇزەففەر، جاسارەت مۇنبىرىگە خوش كەلدىڭىز. ۋەئەلەيكۇم ئەسسالام، خوش بولدۇق، رەھمەت. ئەمما سىزنىڭ ئىسمىڭىزنى مۇشۇ تۈركىيەدە تونۇلغان ئىسىم بويىچە ئالىم مۇزەففەر شۇ پېتى يازدىم. ئەمما مېنىڭ بىلىشىمدە ئەسلى ئىسمىڭىز مۇزەففەرغۇ دەيمەن. ئەۋەت، توغرا. ئەمما مېنىڭ بىلىشىمدە شۇ ھېلىقى تىزىملانغان چاغدا گراژدانلىق ئۆتكەندە ئالىم مۇزەففەر دەپ يېزىلىپ قالغاچقا، بۇ دىزىدىمۇ ئالىم مۇزەففەر دەپ يېزىلغان ئىسمىڭىز. شۇڭا ما ئېكرانغىمۇ ئالىم مۇزەففەر دەپ يازدىم، ئەمما ئىسمىڭىزنى مۇزەففەر دەپ چاقىرىۋەرسەك، چۈنكى ئۆز ئىسمىڭىز شۇ بولغاچقا. بۈگۈن كۆپچىلىكنىڭكى تەلىپى بويىچە ئۇزۇن بولغان سىز بىلەن بىر ئېكراندا كۆرۈشۈپ، مۇشۇ ئۇيغۇر تېلېۋىزور كۆرگۈچىلەر بىلەن، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ئۇيغۇر قېرىنداشلار بىلەن بىر تونۇشۇپ چىقىش، سىزنى بىر تونۇشتۇرۇش پۇرسىتىگە ئۇزۇندىن ئېرىشىشنى ئارزۇ قىلىپ كەلگەنتۇق. بۈگۈن بۇ پۇرسەت بوپتۇ. بۈگۈن ئالاھىدە ۋاقىت چىقىرىپ، مۇشۇ ئېكرانىمىزغا چىقىپ بەرگىنىڭىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتاي، چۈنكى شۇنچىلىك ئادەمنىڭكى مەراق ئەتكىنىگە ھەم ئالغىنىغا مەن رەھمەت ئېيتىمەن. ئالدى بىلەن شۇ، ئەمدى سىز ئۆزىڭىزنى تونۇشتۇرۇڭ دەپ سىزگە تاشلاپ بەرمەي، سوئالنى پارچىلاپ سوراي. سىز ۋەتەندە تۇغۇلغانغۇ دەيمەن، تۈركىيەدە تۇغۇلغان ئەمەس. ھە، مەن ئۈرۈمچىدە تۇغۇلغان. ھە، شۇ. قارىماققىلا ئۈرۈمچىدەكلا تۇرىسىز، ئۈرۈمچىدىن ئوغۇل چىقىدىغان يەر بۇ. سىز قانچە ياشلىرىڭىزدا كەلگەن تۈركىيەگە؟ مەن 14 ياش ۋاقتىمدا كەلدىم ئىستانبۇلغا. 6-7 ياش ۋاقتىڭىزدا كەلگەن، يەنى. 14 ياش. 14 ياش ۋاقتىڭىزدا، ھە، تامام. 14 ياش ۋاقتىڭىزدا كەلگەن بولسىڭىز، يەنى تۈركىيەدە ئوقۇدىڭىز دەڭە، ئۇ مەكتەپلەرنى؟ ھە، قالغان ئاشۇ يەردىن مەسىلەن، مەن باشلانغۇچتىن كېيىن كەلدىم بۇ يەرگە. ئوتتۇرا مەكتەپ ئوقۇيالمىدۇق. ئوتتۇرا مەكتەپتىن كېيىن گاۋجۇڭ دەمدۇق. گاۋجۇڭدىن باشلاپ مۇشۇ يەردە ئوقۇدۇم. ھە، تولۇق ئورتىدىن باشلاپ مۇشۇ يەردە ئوقۇغان. ھە. شۇنى بىر سوراپ باقسام، ئالدى بىلەن سىزنىڭ كەسپىڭىز نېمە؟ مەن بۇ يەردە شۇ سپور بىلەن، يەنى سپور ئاكادېمىيەسىدە تەنتەربىيەچىدىم. مېنىڭكى توپلامدا 7-8 يىللىق بىر تەنتەربىيە كەچمىشىم بار. تۈركىيە كىكبوكس فېدېراتسىيون ۋە مۇئاي تاي فېدېراتسىيونىدا يېرى پروفېسسىونال شەكىلدە ئاماتور مۇسابىقىلەرگە چىقىپتىم بۇ يەردە. كىكبوكس ۋە مۇئاي. لىسانسلىق، رەسمىي دۆلەتنىڭ ئېتىراپ قىلغان بىر تەنتەربىيەچىسى. دېمەك، سىزنىڭ كەسپىڭىز سپورت، تەنتەربىيەچى يەنى. ئەمدى سىزنى مۇشۇ فىلىمدە تونۇغان بولدۇق ھەم ئۇ فىلىمدىمۇ ناھايىتى ياخشى رول ئالدىڭىز. سىزنىڭكى بۇ فىلىمدە رول ئەپ قېلىشىڭىزغا نېمە سەۋەب بولدى؟ يەنى ئۇلار سىزنى ئىزدەپ كەلدىمۇ ياكى بىرەر تاسادىپىي ئەھۋالدا ئۇچرىشىپ قالدىڭلارمۇ؟ نېمە سەۋەب بىلەن بۇ فىلىمدە رول ئەپ قالدىڭىز؟ بۇنىڭ سەۋەبى مېنىڭكى شۇ تەنتەربىيەگە قىزىقىشىم بىلەن باشلىدى. ئىككىمىزدىن ياقى تەنتەربىيە بىلەن شۇغۇللاندۇق، ئەمما پروفېسسىونال بىر شەكىلدە قىلىپ باقمىغان. 18 ياشلاردىن كېيىن، لىسانس ۋە كىملىك ئالغاندىن كېيىن، مەن ئۆزۈمنى پۈتۈن دۇنيادىكى داڭلىق تەنتەربىيەچى سپورتچىلارنىڭ ئارىسىدا كۆرۈپ، ئۆزۈم ئاشۇ يەردە كۆرۈشكە ئارزۇ قىلىدىغان بىر ئاشۇنداق بىر نېمەم بارتى، ئارزۇيۇم. بىلەن تەنتەربىيەگە باشلىدۇق. ئىستانبۇل ۋە مارمارا بۆلگىسى دېگەندەك يەرلەردە بەللى بىر دەرىجىلەرگە ئېرىشتىم بۇ سپورت تۈرىدە. بۇ سپورتنى قىلىۋاتقان چاغدا بىزنىڭ بىر ئانترېنېرىمىز بارتى، ياۋليەن. بۇ كىشى ھەم مۇشۇ كىنو ساھەسىدە خەتەرلىك ھەرىكەتلەرنى قىلىدىغان، ئاكسىيون سەھنىلىرىنى قىلىدىغان بىر شىركىتى بارتى بۇ ئادەمنىڭ. بۇ چاغدا ئاندىن ماڭا سېنىڭكى مۇشۇ بىزنىڭكى نېمىگە چۈشىدىغان ئالاھىدىلىكلىرىڭ باركەن، قاتناشنى خالامسەن، قىزىقامسەن دېگىنى بىلەنلا باشلاپ كەتتىم. شۇ دىزى، قىسىملىق كىنو ۋە يا سىنېما فىلىمى دېگەندەك ھەر قانداق ئاشۇ سېكتوردىكى ئاكسىيون سەھنىلىرىنى بىز قىلاتتۇق. بىز قىلاتتۇق. شۇ سەۋەب بىلەن 6 يىل مەن دۇبليورلۇق قىلغان بولدۇم. يەنى باش رولدىكى كىشىنىڭكى قىلالمىغان ھەرىكەتلىرىنى، بۇنىڭدا نېمىلەر بولىدۇ دېسە، مەسىلەن، بىر يەردىن چۈشۈپ كېتىش، ياكى بولمىسا مۇشتلاش، ياكى بولمىسا ماشىنا قازاسى، موتور قازاسى، كۆيۈش، دېگەندەك پۈتۈن خەتەرلىك ئىنساننىڭ كاللىسىغا كەلگەن قانچىلىك نەرسە بولسا، شۇ نەرسىنى قىلدۇق بىز مۇشۇ ساھەدە. ھەم بىز كېيىن بىر گۇرۇپ بولدۇق، ئۆزىمىز باشقا بىر گۇرۇپ بولدۇق. دۇبلور ئېكىپى دەپتۇ. ئاكسىيون دۇبلور. شۇ كىنو ساھەسىگە كىرىشتىن باشلىدى بۇ ئىش. مەن كۇرتلار ۋادىسى فىلىستىن دېگەن بىر سىنېما فىلىمى بار. بۇ سىنېما فىلىمىنىڭمۇ شۇ ئاكسىيون سەھنىلىرىنى قىلغانتىم. ئۇ چاغدا تېخى 22 ياشلار ۋاقتىمىز بار، 20 ياشلار. بۇ چاغدا تونۇشقانمىز بۇ پانا فىلىم بىلەن. كۇرتلار ۋادىسىنى تارتقان پانا فىلىم دېگەن شىركەت بىلەن. بۇ ئارىلىقتا يەنە نۇرغۇن ياۋروپادىن ۋە ياكى ئامېرىكىدىن كەلگەن، تارتىلماقچى بولغان 10 مىنۇت، 15 مىنۇت يەرلىرىنىمۇ بىز قىلاتتۇق مۇشۇ يەردە. بىزنى تاپاتتى ئۇلار. بىز بىلەن بىللە مۇشۇ يەردىكى ھوللىۋۇد فىلىم بولسۇن، ياۋروپا فىلىملىرى بولسۇن، ئۇلارغىمۇ قاتناشتۇق. شۇلار ئەمدى بىر تەجرىبە بولۇپ ماڭدى بۇ ۋاقىتنىڭ ئىچىدە. كېيىن ئاندىن بىزنىڭكى كۇرتلار ۋادىسىدا بىزنىڭكى شەرقىي تۈركىستان توغرۇلۇق بىر مەزمۇن كىرگۈزىدىغان بوپتۇ ئۇلار. توغرۇلۇق سېنارىيولارنى تۈزەپ بولغاندىن كېيىن بىر كىشىگە ئېھتىياج بولغان. ئەمما ئۇ كىشىنىڭكى ئۇيغۇر بولۇشى بەك مۇھىم ئەمەس. چۈنكى تۈركچە گەپ قىلىدىغان بولغاندىن كېيىن ئۇيغۇرلارغا ئوخشاش بىرسىنى قويسا بولاتتى. ئابدۇراخمان ئۇيغۇر دېگەن بىر ئاغىنىمىز بار. ئۆزۈم ھەممىڭلار تونۇش. بۇ ئاغىنىمىزنىڭ ۋەسىلىسى بىلەن ئۇ بالىغا كەپتۇ بۇ خەۋەر. بۇ بالىمۇ ماڭا دېدى، بىللە بېرىپ كېلەيلى پانا. ئىككىمىز بېرىپ، ئۇلار بىلەن بىزنىڭ بۇرۇنقى تونۇشقانلىرىمىز بىر يەردە چىقىپ قالدى. ئەمدى بۇ يەردە سىزنىڭ دېيىشىڭىزچىمۇ مۇشۇ فىلىمدە شەرقىي تۈركىستاننىڭكى بىر تېمىسى ئېچىلماقچى بوپتۇ. مۇشۇ تېمىسىدا شەرقىي تۈركىستان توغرىسىدا سۆزلەنمەكچى بوپتۇ. شۇڭا بىر ئۇيغۇر ئېلىش ئېھتىياجى بولغان. ھەم بۇ سىز رول ئالغان ئۇ كىشىنىڭ ئىسمى فىلىمدە ئالىپتېكىن، شۇنداقمۇ دەيمەن؟ ھە، ئالىپتېكىن. بۇ ئىسىممۇ ئۆزەللىكلە ھېلىقى تاللاپ قويۇلغان بىر ئىسىم. چۈنكى ئىسا يۈسۈپ ئالىپتېكىن ھەممىمىز بىلىمىز. شۇ. مەنمۇ شۇنداق ئويلىدىم. ئەمدى ئىسا يۈسۈپ ئالىپتېكىن ھەم تۈركىيەدە تونۇلغان شۇ شەرقىي تۈركىستان مىللىي ھەرىكىتىنىڭ لىدىرى بولغاچقا ئۇزۇن يىللىق. شۇڭا ئالىپتېكىن دەپ ئىسىم قويغان بولۇشى مۇمكىن. سىز بۇ دىزىدە، كۇرتلار ۋادىسى پۇسۇ دىزىسىدە قانچىنچى قىسمىدىن تارتىپ رول ئالغانتىڭىز؟ مەن 164-قىسىمدا كىردىم. 164-قىسمىدا، ھە. 164-دە چىقتىم. ھە، بۇ دىزىدە ئىشقىلىپ رول ئالغانلار ئاستا-ئاستا ھەممىسى ئۆلۈپ تۈگىدى، جىقلىرى ئۆلۈپ كەتتى. سىزنىمۇ ئاخىرى شېھىت بولغان قىلىپ چىقاردى. سىز قايسى قىسمىدا شېھىت بولدىڭىز؟ 264-قىسمىدا. 264-قىسمىدا. يەنى، دېمەككى، سىز 100 قىسىم مۇشۇ كۇرتلار ۋاسىدىيىسىدا رول ئالدىڭىز، شۇنداقمۇ؟ ئاساسىي جەھەتتىن. ھە. بۇ 100 قىسىم دېگىنى مېنىڭ بىلىشىمدە، ئەينى ۋاقىتتا كۇرتلار ۋادىسى پوزۇ دىزىسى ھەپتىدە بىر فىلىم، بىر بۆلۈم كۆرسىتىلەتتى. دېمەككى، 100 بۆلۈمدە رول ئالدىڭىز دېگەن گەپ 100 ھەپتىدەك دېسەك، 2 يىلدەك داۋام قىپتۇ-دە بۇ رول ئېلىشىڭىز بۇ فىلىمدا. يەنى ھەپتە بويىچە ھېسابلىساق 2 يىل، ئەمما كىنو ساھەسىدە يىلدا 6 ئايمۇ، 9-ئايدىن باشلاپ 5-ئايغىچە ئىشلەيدۇ. ھە. يىلدا 3 ئاي دەم ئالىدۇ. قالغان 9 ئاينى كىنو ساھەسىگە ئىشلىتىدۇ. يەنى كىنو ساھەسىدىكى ھېسابلاشتا 3 يىل ئوينىغان بولدى. 3 يىل، ھە، تامام. ھەم بۇ 3 يىل جەريانىدا بۇ فىلىمنى شۇ قانداق ئىشلىنىدىغاننى ھەممىنى كۆرۈپ چىقتىڭىز، ئاڭلىساق، ئەمدى ھەر خىل گەپلەر بار، بۇ فىلىممۇ ھېلىقى تەننەرخى ناھايىتى يۇقىرى فىلىمكەن. ھەر بىر قىسمىنى ئىشلەشكە مىليون دوللار كېتىدۇ، 1 مىليون دوللار دەيدۇ. راست شۇنداقمۇ؟ سىزنىڭ بىلىشىڭىزدە؟ يەنى 1 مىليون دوللار كەتمەيدۇ، ئەمما تۈرك پۇلى بىلەن، مەسىلەن، شۇ چاغدا، ھازىر چۈنكى تۈركىيەدىكى دوللار TL پەرقى بەك چوڭ ئەمەسمۇ؟ ھە. ئۇ چاغلاردا ئەمەستى، ئۇ چاغلاردا 2-2.20 ئەتراپىدا ئىدى. يەنى ئۇ ۋاقىتتىكى نېمىسى 500 مىڭ TL بىلەن 1 مىليون TL ئارىلىقىدا بىر مەبلەغ. دېمەككى، ھە. بۇمۇ مېنىڭ بىلىشىم، يەنى بۇ چۈنكى ئۇلارنىڭكى تامامەن ئۆزىنىڭ ئىچىدىكى بىر نېمە. فىنانسال بىر دۇرۇم بۇچۇ. ئەمما بىزنىڭ بىلىشىمىز، يەنى بىراز ئۆزىمىزنىڭ تەخمىنىمىز بىلەن شۇ، بۇ ساھەدە ئەڭ يۇقىرى مەبلەغ سېلىنغان دىزىلاردىن بىرسى. ھە، شۇ. دېمەككى، ئۇ فىلىمنى بىزمۇ كۆردۇق، ئەمدى ھېلىقى تېخنىكىلىق جەھەتتىن خېلى يۇقىرى تەلەپ قويۇلغان فىلىم. مەسىلەن، مۇشۇ ئۇرۇش كۆرۈنۈشلىرىنى ئىشلەشتىلا، مەسىلەن، روكېتا بىلەن ئايروپىلانلارنى ئېتىپ چۈشۈرۈش ياكى ماشىنىلارنى بومبىلاپ ئۇچۇرۇۋېتىش دېگەندەك كۆرۈنۈشلەر ئەمدى تۈركىيەنىڭ دىزىلىرىدە ئانچە جىق كۆرۈنمەيدۇ. بۇ مۇشۇنىڭغا ھەممىسى پۇل كېتىدىغان ئىشلار-دە. ئەمدى يۇقىرى شۇڭا بىز مېدىيالاردا ئاڭلىغىنىمىزدا، ئەينى ۋاقىتتا يېزىلىشىدا ھەر بىر قىسمى مىليون دوللارغا توختىشى مۇمكىن دەپ شۇنداق يازغىنىنى ئوقۇغان مەن. شۇڭا ئەمدى سىز بۇ فىلىمدە رول ئالغاندىكىن بەلكىم ئەينەن ئەھۋالنى بىلىدۇ دەپ سورىشىم. بۇ مىسال مۇنداق، مەسىلەنگە، كۇرتلار ۋادىسى دىزىسى باشقا، كۇرتلار ۋادىسىنىڭ فىلىملىرى باشقا، سىنېما فىلىمى، كىنوخانىدا قويۇلغان. كىنوخانىدا قويۇلغان بىر كىنونىڭ تارتىلىشى ئاساسىي جەھەتتىن شۇ كۇرتلار ۋادىسى، فىلىستىن دېگەن كىنولارمۇ ئاساسىي جەھەتتىن 7-8 مىليون، 10 مىليون دوللارغا تارتىلغان كىنولار ئۇلار. ئەمما قىسىملىق بولغان چاغدا بۇ پۈتۈنلەي ئۆزگىرەيدۇ. بۇ ئۇ چاغدا ئۇنىڭ ئوندا بىرى دېگەندەك بىر نېمە چىقىدۇ ئىنسانلار. ھە، شۇ. ئەمدى بۇ يەردە، مەسىلەن، پولات ئالەمدار بۇ فىلىمدا شۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى بەلكىم تۇنجىسى دېسەم قاملاشماس، مۇشۇنداق بىر داڭ چىقارغان دىزىلەردە ئالاھىدە تىلغا ئېلىپ، بىر نەچچە يەردە تىلغا ئالدى بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى. سىز ئۇلار بىلەن بىللە ئىشلەش جەريانىدا چوقۇم بۇ توغرىلىق جىق پاراڭلاشتىڭىز. ئۇلارنى ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قىزىقتۇرغان ئاساسلىق ئامىل نېمىكەن سىزچە؟ ئۇلارنى ئۇنىڭغا قىزىقتۇرغاننىڭ نېمە بولغىنىنى بىلمەيمەن، بىراق ئۇلارنىڭكى ئەمدى ئۆزىمىزنىڭ ئۇنداق بىر قاراپلا بىلەلىشىمىزنىڭ سەۋەبى، ئۇلارمۇ بىزنى دىن قېرىندىشى دەپ كۆرگەنلىكى ئۈچۈن بۇنىڭغا قىزىقمىسىمۇ ئىچى جىم تۇرالمايدۇ دەپ ئويلايمەن. توغرا. زاتەن بۇ پولات ئالەمدارنىڭ ئالغان رولىمۇ مىللەتچىلىك رولى ئەمدى، ۋەتەنپەرۋەر، مىللەتچى بىر قەھرىماننىڭ رولى. شۇڭا تۈرك مىللەتچىلىكىدە ئەلۋەتتە بۇ ئۇيغۇرلارنىڭكى ئورنى بار. شۇڭا شەرقىي تۈركىستان، مەسىلەن، ئابايمۇ كۆرسىتىپ ئۆتتۇق، شەرقىي تۈركىستان توغرۇلۇق دېگەن بىر گېپى بار. سىلەر ئىچىڭلاردا مۇستەقىللىققا ئېرىشىش ئارزۇيۇڭلار ھېچبىر زامان ئۆلمىدى. ئۇنداق بولغاندىكىن، ئىنشائاللا بىر كۈندە شەرقىي تۈركىستانمۇ ئۆزگۈرلۈككە قاۋۇشىدۇ، يەنى ئۆزگۈر دۆلەت بولىدۇ دېگەن گەپلەرنى قىلدى. بۇ گەپلەر ئۇيغۇرلارغا جىق ئىلھام بولغان ئەينى ۋاقىتتا. ئەمدى، توغرا. بۇ دىزى جەريانىدا ئەمدى ئۇيغۇرنىڭ رولىنى ئۇيغۇر ئالدى، مەسىلەن، سىز ئالىپتېكىننىڭ رولىنى سىز ئالدىڭىز. بۇ فىلىمدە، مەسىلەن، چېچىنىيەدىن كەلگەن بىرسى ۋە باشقا يەردىن كەلگەن مىللەتلەرنىڭ رولىنى ئالغانلار بار. مەسىلەن، ئۇ چېچىنىيەدىن كەلگەن شامىلغۇ دەيمەن ئىسمى فىلىمدىكى. شامىل، ھە. ئۇنىڭ رولىنى ئالغان چېچەنمۇ ياكى تۈركمۇ؟ بۇ يەردە مۇنداق، بۇ يەردىكى بىر ئۇيغۇر بولۇپ چىققان، ئۆزىنىڭكى مىللىتىنى تەمسىل قىلىپ چىققان بىرسى مەن. ئۇنىڭدىن كېيىنكى قالغان بالىلارنىڭ ھەممىسى مۇشۇ يەردىكى تۈركىيەلىك بالىلار. دېمەككى، بەزىلەر تالاش-تارتىش قىلغانلار بولدى بۇ دىزىنى كۆرۈش جەريانىدا. كۆردۈڭلارمۇ، ھەممە مىللەتتىن، ھەر قايسى تۈركىي مىللەتلەردىن، ئەمدى چېچەنلارغا تۈرك مىللەتلەر كىرىشى ناتايىن. مۇشۇنداق ئېزىلىۋاتقان مىللەتلەردىن ئۆزىنىڭ رولىنى ئۆزى ئېلىشقا پۇرسەت بېرىپتۇ. ئالىم مۇزەففەر ئۇيغۇرنىڭ رولىنى ئاپتۇ، بەلكىم ماۋۇ چېچىنىيەلىكنىڭ رولىنى ئالغان بالا چېچەن بولۇشى مۇمكىن دېگەن پەرەزلەر بولغان. شۇڭا بۇنى ھەم سىزدىن سورىۋالاي دېدىم. بىزگىمۇ شۇ كىنونى تارتىلىۋاتقان چاغدا مۇشۇ يەردىكى بالىلار بولسۇن، مۇشۇ يەردىكى تۈركىيەدە كۆرۈۋاتقانلار بولسۇن، ھەممىسىنىڭ سوراۋاتقان، يەنى ئۇ چاغدا سورايدىغان سوئاللىرىدىن بىرسى بۇمۇ. ئەمما مېنىڭ دېگىنىمدەك شۇ، ئۇ يەردىكى بالىلارنىڭ ھەممىسى تۈركىيەدىكى كونسېرۋاتور ۋە تىياترو ئېيتىمى ئالغان، شۇ نېمىدە ئوقۇغان بالىلار. ھەم بۇ بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكى مەسىلىسىنىڭكى تۈركىيەدە تونۇلۇشىغا، ھەتتا دۇنيادا تونۇلۇشىغا بۇ فىلىمنىڭ تۈرتكىلىك رولى بولغان دەپ ئويلايمەن. چۈنكى سىزگە رول ئېلىش پۇرسىتى بەردى ھەم شەرقىي تۈركىستاندىكى ئىشىنى كۆپ قېتىم تىلغا ئالدى. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە مۇشۇنىڭغا ئوخشايدىغان بىر داڭلىق فىلىملاردا، مەسىلەن، شەرقىي تۈركىستاننىڭ گېپى ئاستا-ئاستا تىلغا ئېلىنىشقا باشلىدى. مەسىلەن، مۇشۇ يېقىندا كۆرگەن ھېلىقى جەڭچى، ساۋاشچى دېگەن فىلىمدىمۇ ئالاھىدە تەسۋىرلەندى. مەسىلەن، بىر ئۇيغۇرنىڭ رولىنى ئالغان بىر، بەلكىم تۈرك بالا بولۇشى مۇمكىن. ئىشقىلىپ، شەرقىي تۈركىستاننىڭ مەسىلىسى ئىزچىل تىلغا ئېلىنىپ كېلىۋاتىدۇ. ئەمدى فىلىم بىر ھېسابتا خەلق ئارىسىدا ناھايىتى كۈچلۈك تەسىرى بار نەرسە بولغاچقا، بولۇپمۇ بۇ دىزىلار، تېلېۋىزىيە تىياتىرى تۈركىيەدە ناھايىتى تەسىرى بولغاچقا، شۇ جەڭچى فىلىمىدىمۇ شەرقىي تۈركىستاننىڭ مەسىلىسى تىلغا ئېلىندى. ئۇنىڭدىن باشقىمۇ TRTدە قويۇلغان تارىخىي فىلىملەردە شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ئەھۋالى ۋە بۇرۇنقى ئەھۋاللىرى تىلغا ئېلىنىپ كېلىۋاتىدۇ. سىزچە مۇشۇ كۇرتلار ۋادىسى پۇسۇندىدىكى مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ تىلغا ئېلىنىشىنىڭ بۇ ئىشتا بىر قانچىلىك تەسىرى بولغاندۇ؟ بۇنىڭ تەسىرى تۈركىيەنىڭ ئىچىدىلا ئەمەس. بۇ كىنونى، بۇ دىزىنى ئەرەب دۆلەتلىرى ئەڭ باشتا جىق كۆرىدىغان يەرلەرنىڭ بىرسى ئەرەب دۆلەتلىرى. ئاندىن قالسا ئورتا ئاسىيا. ئورتا ئاسىيادا ئۆزبېكىستان بولامدۇ، تاجىكىستان، يەنى شۇ تەرەپتىكى دۆلەتلەرنىڭ ھەممىسىمۇ بۇنى كۆرىدۇ. شۇڭا بۇنىڭكى تەسىرى تۈركىيەدىلا ئەمەس، دۇنيانىڭكى خېلى جىق يەرلىرىدە ئادەمنىڭكى بىلىشىگە سەۋەبچى بولدى. مەنمۇ، مەسىلەن، ۋەتەندىمۇ بۇ فىلىمنىڭكى ئۇيغۇرچىغا تەرجىمە، ئۇيغۇر، بەزىلىرى تەرجىمە قىلىپ ئاۋاز بېرىپتۇ. يەنە بەزىلىرى ئاستىغا ئۇيغۇرچە يېزىقىمىزدا تېكىستىنى يېزىپ، ئاشۇنداق تارقاتقانلىقىنى كۆرگەن. ۋەتەندىمۇ بۇ فىلىم ناھايىتى غۇلغۇلا قوزغىغان بىر فىلىمتى. ئەمدى ئورتا ئاسىيادىن تارتىپ، مۇشۇ سىز دېگەندەك ئەرەب دۆلەتلىرىگىچە، ھەتتا غەربتىكى بەزى دۆلەتلەرگىچە ناھايىتى كەڭ كۆلەمدە تارقالدى بۇ فىلىم. ئۆتكەندە ئەمدى مۇشۇ فىلىم سەۋەبلىك تۈركىيەگە مۇشۇ ئورتا ئاسىيالاردىن، ھەتتا ئىرانلارغىچە، ئەرەب دۆلەتلىرىگىچە، مۇشۇ تۈركىيەگە تۈرك تىلى ئۆگىنىشكە كەلگەنلەرنىڭكى مۇشۇنداق كۆپ بولغانلىقى مۇشۇ توغرىلىقمۇ سۆزلەندى. ئىشقىلىپ، بۇ فىلىمنىڭ تەسىرى ناھايىتى كۈچلۈك. بولۇپمۇ ئۇيغۇرنىڭ ئىچىدە بىلمەيدىغىنى يوق دېسەك بولىدۇ. ئەمدى بۇ فىلىم، مەسىلەن، مەن تۈركىيەگە بېرىپ، ئىستانبۇلدىن بىر كۈنى ئاشۇ ئايروپورتقا قايتىشىمدا تاكسىدا كېتىۋېتىپ، بىر تاكسى شوپۇرىغا دېگەنتىم، «تېزراق ھەيدىسىڭىز، ئايروپىلانغا ئۈلگەرمىسەم بولمايدۇ، كەچتە فىلىم بار، كۆرىدىغان فىلىم بار» دېسەم، كۈلۈپ كەتتى بۇ ئادەم. كۈلۈپ كېتىپ، «كۇرتلار ۋادىسى پۇسۇنى دەمسەن؟» دەيدۇ. «ھە» دېسەم، «ھە، شۇ، مەنمۇ بۈگۈن كەچتە ئۇنى كۆرىمەن، ئۇنى دائىم كۆرىمىز» دەپ ئاشۇنداق دېدى. شۇنىڭ بىلەن بۇ فىلىم توغرىلىق پاراڭلىشىپ قالدۇق بۇ ئادەم بىلەن. مەن دېدىم، بۇ ھازىر 200 قىسىمدەك بولدى، پۇسۇنىڭ ئۆزىلا. سىزچە بۇ فىلىم قانچىلىك داۋام قىلا دېسەم، ئۇ ئادەم دېدىكى، بۇ فىلىم تۈگىمەيدۇ. بۇ فىلىم ئۆلمەيدۇ. يەنى چۈنكى بۇ فىلىمدە سۆزلىنىۋاتقىنى ھازىر بولۇۋاتقان ئىشلار دەيدۇ. مەسىلەن، ھازىرقى سۈرىيە مەسىلىسى دەيمىز، مۇشۇ خەلقئارا ۋەزىيەت، تۈركىيەدىكى بولۇۋاتقان ئىشلارنىڭ ھەممىسى ئاشۇ سۆزلىنىپ تۇرىدۇ. ھازىر بولۇۋاتقان ئىشلار سۆزلىنىپ تۇرغاچقا، بۇ فىلىم ئۆلمەيدۇ، يەنى تۈگىمەيدۇ دېگەنتى. چۈنكى ئاشۇ ۋاقىتتا كۇرتلار ۋادىسى پۇسۇ 200 قىسىم قويۇلغان. ئۇنىڭ ئالدىدا كۇرتلار ۋادىسىمۇ 100 نەچچە قىسىم بولسىمۇ، 300 نەچچە قىسىم دېگەن بۇ تۈركىيە تارىخىدا ھېلىقى رېكورت يارىتىۋەتكەن بىر دىزىدە. ئەمما قېرىندىشىمىز، تۈرك قېرىندىشىمىزنىڭ دېگىنىدە بۇ فىلىم ئۆلمەيدۇ، تۈگىمەيدۇ دېگەنتى، ئەمما كۇرتلار ۋادىسى پۇسۇمۇ تۈگەپ قالدى، سېزون فىنال بولۇپ تۈگىدى. سىز بىر خەۋىرىڭىز بارمۇ؟ بۇ فىلىم يەنە داۋام قىلامدىكەن؟ بۇ ھازىر دىزىنىڭ توختىشىغا 2 يىلدەك بولۇپ قالدى. ئاخىرقى يىلى تارتىلغان چاغدا بىز ئايرىلدۇق دىزىدىن. نورمالدا بىزنىڭ بىلىشىمىزچىمۇ خېلى ئۇزۇن ۋاقىت داۋام قىلىدىغان بىر نېمىسى بار، بىراق. يەنى بۇ شىركەتنىڭمۇ ئۆزىنىڭ ئىچىدە بەزى بىر ماسلىقلار، بۇ ئىشلار بولدى بەلكىم. خەۋەرلەر. شۇنىڭ تەسىرى بىلەن ھەم بىزنىڭكى، مەسىلەن، بىز دىزىدىن ئايرىلغان چاغدا 10 كىشى بىردىنلامايدۇ. بۇ 10 كىشى، بۇ 10 كىشىنىڭكى بىللە ئويناۋاتقان ۋاقتى ئاز دېگەندە 3 يىلتى. ھەم بۇ 3 يىلنىڭ ئىچىدە ئىنسانلار دىزى، بولۇپمۇ كۇرتلار ۋادىسىنى كۆرۈۋاتقان ئىنسانلارنىڭ كۆزىگە بىر خىل سىڭىپ قالىدىغان ئالىشقانلىق دەيمىز. ئاشۇنداق بىر نېمە بولدىچۇ؟ بۇ 10 كىشى بىردىنلا ئۆزگەرگەندىن كېيىن، بۇ كىنونى كۆرۈۋاتقانلار، بىز ھازىر يېڭى ئادەملەر كىردى، كونىلاردىن جىق ئادەم چىقىپ كەتتى. بىز ھازىر باشقا بىر دىزىنى كۆرۈۋاتقاندەك بولۇپ قالدۇق، دەپ نۇرغۇن كۈلمىگىنى بار. بۇ بىر سەۋەب بولدى. ئىككىنچىسىگە، بىز ئايرىلغان يىلدىن كېيىنكى يىلدا كۇرتلار ۋادىسىنىڭ كۆرۈنۈشىمىز تۆۋەنلىدى بىراز. تۆۋەنلىگەندىن كېيىن ئۇ قانال بىلەن ئاڭلىشالمىغانلىق ئىشلارمۇ بولدى. شۇنىڭ بىلەن توختاپ قالدى. فىنال قىلمىدى ئەسلى. بىراق ئارىلىقتىن ھازىر 2 يىل ئۆتۈپ كەتكەندىن كېيىن شۇ ھەممە تۈگىدى دەپ باشلىدى. بۇنىڭدىن كېيىن باشلاپ باشلىماسلىقى توغرۇلۇق ھېچقانداق بىر نېمەم يوق. چۈنكى شۇ 2 يىلنىڭ ئىچىدىمۇ يەنە مانا قويىدۇ، ئانا قويىدۇ دېگەن گەپلەرنى چىققانلىقى. مېنىڭكى بۈگۈن بىر خەۋەردە كۆرۈشۈمدە، تۈركىيەنىڭكى بىر تور بېتىدە ئاشۇنداق بىر خەۋەر چىقىپتۇ. ئەمدى ئۇ توغرىمۇ خاتا بىلمەيمەن. ھەر ھالدا كۇرتلار ۋادىسى پۇسۇ يەنە داۋام قىلماقچى. نىجاتى شاشماز شۇنداق ئۇچۇر بەردى. ئۇنىڭغا كۇرتلار ۋادىسى كائوس دەپ ئىسىم قويۇپتۇ. ئەيلۈلدە، يەنى 9-ئايدا باشلايدىكەن، مۇشۇ قايسى قانال دېدى؟ قانال D'دە دېدىمۇ، بىر قانالدا باشلايدىكەن دەيدىغان ئۇچۇرنى ئاڭلىدىم. ئەمدى راستمۇ يالغان بىلمەيمىز. ئىنشاللا نېمە قىلا. ئەمدى سىز بۇ فىلىمدە 100 قىسىم فىلىمدە رول ئالغاندىن كېيىن تۈركىيەدىمۇ ئەمدى خېلى تەسىرىڭىز بار دەپ ئويلايمەن. تۈركىيەدىمۇ بىر ئەنئەنە بار، يەنى بىر فىلىمدە مۇۋەپپەقىيەتلىك رول ئوينىغان ئارتىسلار ئادەتتە باشقا بىر يېڭى دىزىلار ئىشلەنمەكچى بولسا، يەنە تەكلىپ قىلىنىدۇ، يەنە يېڭى رول ئالىدىغانغا. ئەمدى سىزگىمۇ مۇشۇنداق بىر تەكلىپلەر كېلىۋاتامدۇ باشقا فىلىم ياكى دىزىلاردا رول ئالىدىغانغا؟ بۇ كىنودىن كېيىن بىر نەچچە سىنېما فىلىمى توغرۇلۇق تەكلىپلەر كەلدى. بىراق بۇ كىنولار بىلەن ئاڭلىشىپمۇ، قول تۇتۇشۇپمۇ بولدۇق، ئەمما ئۇلار ھېلىقى شىركەت بولۇپ ئۇ كىنونى تارتىدىغان پۈتۈنلەي ھازىرلىقلىرى يەتمەي، نەچچە ئاشۇنداق ئىپتال بولۇپ كەتكەن بىر نەچچە ئىش بولدى. بۇنىڭدىن سىرت دىزىلاردىن تەكلىپ كەلدى. ئۇلار بەك ھېلىقى ئەمدى مېنىڭ ياقتۇرىدىغان يا بىزنىڭكى ھېلىقى نېمىمىزگە، تىلىمىزغا چۈشىدىغان، چۈشمەيدىغان نەرسىلەر بولدى ئەمەسمۇ؟ ئانىڭدەك بولۇپ توغرا ئاڭلىشالمىغانلىرىمىز بولدى. بىزنىڭكى مۇنداق، كۇرتلار ۋادىسىدىكى 100 قىسىم، ئانىڭدىن كېيىن مېنىڭ ئوينىغان ئۇ يەردىكى ئانا كاراكتېر دەيدۇ. يەنى باش رولدىن كېيىنكى ئارتىسلار. مەسىلەنكى، بىز مۇشۇ يەردە يەنى يۈزىمىز مۇشۇلارنىڭكىگە ئوخشاش بولغان بولسا، ھازىرغىچە بۇ جىق. مېنىڭكى قانداق دېسىڭىز، يا بىر كىنوغا چۈشىدۇ، بىر ئۇزۇن ۋاقىت بىر سەھنە ئالىدۇ دەيدىغان بىر ئىش بار، ياكى بولمىسا ھېچ چۈشمەيدۇ. چۈنكى بىزنىڭ يۈز شەكلىنىڭ ھەر قانداق دىزىسىغا، ھەر قانداق بىر نېمىسىگە چۈشمەيدۇ، توغرا كەلمەيدۇ، شۇ ماس كەلمەيدۇ. شۇنىڭ بىلەن ئاشۇنىڭكى ئالدى كەينى بولۇپ، ھازىرغىچە داۋاملاشمىغان بىر ئىشلار. ئەمما مېنىڭچە، دوغۇ تۈركىستان تېمىسى تۈركىيەدە بىر مۇھىم بىر تېما بولۇپ قالدى. ھازىر ئۇ پۈتۈن تۈركىي خەلقى كۆڭۈل بۆلىدىغان بىر تېما. بەلكىم يەنە مۇشۇنداق بىر ئوخشاش تېمىدا بولمىسىمۇ، ئوخشاپ كېتىدىغان تېمىلاردىكى دىزىلار كەلسە، رول ئېلىشنى خالامسىز ئاشۇنداق دىزىلاردا؟ ئەلۋەتتە خالايمەن، يەنى بۇنى مەن ياخشى كۆرۈپ قىلغان ھەم 8 يىل بىر ۋاقىت بەرگەن بىر كەسىپ ماڭا. چۈنكى ئالدى كەينى بولۇپ، كىنو، ئېكراننىڭكى ئالدىدا بولسۇن، ئارقىدا بولسۇن، خەتەرلىك ھەرىكەتلەر. مەن 8 يىلنىڭ ئىچىدە ئاساسىي جەھەتتىن 3 يىل ئېكراننىڭ ئالدىدا بوپتىمەن مۇقىم. ئۇنىڭدىن بۇرۇنقى 5 يىلدا مۇھتەشەم يۈز يىل دەپ بىر دىزى بارتى. بۇ ماڭا ۋاقتىنى چۈشەندىم. ئۇ دىزىدا كامېرا ئارقىدا ئىشلەيتتىم. 1 يىل ئىشلىدىم. ئۇنى ئىشلىگەندە يا كىنو ئارتىسى ئەمەس، ياكى بولمىسا ئاندەك دۇبلور ئەمەس. كامېرا ئارقىدىكى نورمال ئىشلەۋاتقانلارنىڭ ئارىسىدا 1 يىل ئۇنىڭدا ئىشلىدىم. قالغان 4 يىلىم يەنە شۇ خەتەرلىك ھەرىكەتلەرنى قىلغان دۇبلورلۇق كەسپى بىلەن ئۆتتى. مەن بۇ ئىشلىگەنلىكىم ئۈچۈن بۇ ساھەنىڭ ھەر قانداق يېرىدە مەن باقتىم، باقتىم. ھەم سىز بۇ فىلىمدە ئۇزۇن مۇددەت نېمە ئالغاندىن كېيىن، رول ئالغاندىن كېيىن بۇ فىلىمدىكىلەر بىلەن تەبىئىيكى بىر چوڭقۇر دوستلۇق مۇناسىۋىتى ئورناتقان بولدىڭىز. بۇلار بىلەن ئىشىنىمەنكى، ھازىرغىچە دوستلۇق مۇناسىۋىتىڭىز داۋام قىلىپ كېلىۋاتقاندۇ؟ داۋام قىلىۋاتقانلار بار، ئاساسىي جەھەتتىن 3 يىل ئاز ۋاقىت بولمىغاندىن كېيىن ھازىرغىچە كۆرۈشۈپ تۇرىدىغان، تېلېفونلىشىپ تۇرىدىغان دوستلىرىمىز. چۈنكى ئۇلار ھېلىقى فىلىم ساھەسىدىكىلەر بولغاندىن كېيىن، ھەم فىلىم دېگەن دائىم ئىشلىنىپ تۇرىدىغان نەرسە بولغاندىن كېيىن، بىزنىڭ ئۈمىدىمىزمۇ شۇ، ئەمدى سىز بۇ فىلىمدە بىلەنلا توختاپ قالماي، مۇمكىن بولسا تۈركىيەدە ئەمدى بۇ دىزى دېگەن نەرسىنىڭكى تەسىرى بەك كۈچلۈكچۇ. بۇ تۈرك قېرىنداشلىرىمىز ئادەتتە خىزمەتتىن كەپلا ئولتۇرۇپ دىزى كۆرىدۇ ئۆيدە تاللاپ. ئىنشاللا يەنە مۇشۇ كۇرتلار ۋادىسى پۇسۇدىكىگە ئوخشاش ياخشىراق بىر دىزىدا رول ئېلىشىڭىزنى ئۈمىد قىلىمىز. يەنە بىرسى، ئەمدى بۇ فىلىمدا ئەمدى بىزگە بەرگەن تەسىرىڭىز ھەقىقەتەن بۇ ئۇيغۇرلارغا ۋەكىللىك قىلىدىغان بىر رول ئالدىڭىز. يەنى كەيپىياتىڭىز ئېغىر، نېمە دەيمىز؟ يەنى كۈلگىنىڭىزنى ئاساسەن كۆرگىلى بولمايدۇ بۇ فىلىمدە. چۈنكى بىز ئۇيغۇرلار ئاساسەن شۇنداق. ھازىر بىز كۈلۈش ئەمەس، يىغا بىلەن ئۆتۈۋاتىدۇ كۈنىمىز. بۇ فىلىمدىمۇ سىزنىڭ ئاشۇ قاپاقنى تۈرۈپ تۇرغان سۈرلۈك ھالىتىڭىزنى، ئاساسەن شۇنداق ھالىتىڭىزنى كۆردۇق. ھەم بۇ ئۆزىڭىزنىڭ مىجەزىدىكى خاراكتېردىنمۇ ياكى ئاشۇ رېژىسسورنىڭكى تەلىپىمۇ شۇنداق بولدىمۇ؟ يەنى نورمالدا ماڭا مۇنداق يۈز ھەرىكەتلىرى بىلەن ياكى ما خاراكتېردە بىر ئىنسان بولسا دەپ بىر تەلەپ كەلمىدى ئۇ دىزىغا باشلىغان چاغدا. بىر نەچچە قىسىم ئۆزۈڭنىڭكى نورمال كەيپىياتىڭ بىلەن سەھنىنىڭكى، سېنارىيونىڭكى داۋام قىلىشىغا قارىتا بىر ئوينا دېدى مېنى. ماڭا قىسىملىق بىر نېمە بەردى ئۇلار. ئۆلچەم دەمدۇق. شۇ ئۆلچەمدە مەن بىر قىسىم ۋاقتىدا قانداق نەرسە يېزىلغان بولسا، ئۆزۈمنىڭكى ئانالىز قىلىشىم بىلەن بىللە، نورمال، ئادەتتىكى، يەنى تۇرمۇشتىكى نېمەم بىلەن شۇ خاراكتېر بىلەن ئوينىدىم. ئەمدى تۆت قىسىمدىن كېيىن ئاندىن چوڭ بىر توپلانتى يىغىنى ئېچىلىپ، ئۆزۈڭنىڭكى نورمال ھالىڭغا ئوينىساڭ دېدى. ئەنە شۇ ياخشى دەپ. يەنى ئەمدى بەزىلىرىمىزمۇ ئويلاپ قالىمىز، ئەمدى ئۇيغۇرلارنىڭ روھىي كەيپىياتى ئىزچىل مۇشۇنداق بولغاندىكىن، مەسىلەن، بىزنىڭ تۈرك قېرىنداشلىرىمىز بىز بىلەن بىللە بىر توپلانتىلاردا بولۇپ قالسا، بىزنى كۆرسە دائىم دەيدۇ، يۈزلىرى ھېچ كۈلمىگەن دوۋۇ تۈركىستانلىق قارداشلىرىمىز دەپ تەسۋىرلەيدۇ بىزنىچۇ. يەنى بۇلار كۈلۈشنىمۇ بىلمەيدۇ، كۈلەلمەيدۇ يەنى. چۈنكى ئۇ دوۋۇ تۈركىستاندىكى ۋەزىيەت ئۇ قەدەر ناچار بولغاچقا، بۇلارنىڭ يۈزى ھېچ كۈلمەيدۇ دەپ تۇرۇپ تەسۋىرلەيدۇ. چۈنكى ئەمەلىي ئەھۋالىمىز شۇ. شۇڭلاشقا ئەمدى بەزىدە ئويلاپمۇ قالىدىكەنسىز، ھېلىقى قاپاقنى تۈرۈپلا رول ئالغاندىن كېيىن بۇ فىلىمدا بەلكىم رېژىسسور تەلەپ قىلغان بولۇشىمۇ مۇمكىن، شۇ سىلەرنىڭ ھەقىقىي روھىي ئىپادەڭلارنى سەن نامايان قىلىشىڭ كېرەك بۇ فىلىمدە، دەپ شۇنداق بىر تەلەپ قىلغان بولۇشى مۇمكىن دېگەننى ئويلاپ سورىدىم بۇ سوئالنى. ھەم سىز 14 يېشىڭىزدا كەلگەن بولسىڭىز، ئەڭ ئاز 10 نەچچە يىل بوپتۇ-دە تۈركىيەدە ياشاۋاتقانغا. ھە، ھازىر 31 ياشقا كىردىم. 17 يىل بولدى دېمەككى. ئۇ يەردە رەسىملىرىڭىزنى كۆردۈم، فېيسبۇكتا ئائىلىڭىز، بالىلىرىڭىز باركەن. ھەم ئالدىراش ئۆتۈۋېتىپسىز. ھەم بۇنىڭدىن كېيىن ئاشۇنداق بىر ياخشىراق بىر فىلىملەردە يەنە بىر رول ئالسىڭىز، بىز ئۇيغۇرلارمىز خوش بولىمىز. مەسىلەن، باشقا ھېلىقى بايا دېگەندەك ساۋاشچى دېگەندەك فىلىملەردىمۇ رول ئالغان بالا بەلكىم تۈرك بالا بولۇشى مۇمكىن، ئەمما ناھايىتى ياخشى ئەپتۇ ئۇ رولنى. بۇنىڭدىن كېيىنمۇ شۇ دوۋۇ تۈركىستان مەسىلىسى يەنە مۇشۇ دىزىلاردا ئورۇن ئېلىشى تۇرغان گەپ چوقۇم. بەلكىم مۇھىمراق بىر ياخشى فىلىملاردا يەنە بىر ئۇيغۇرنىڭ رولىنى ئەپ قېلىشىڭىز مۇمكىن. ئاخىرىدا ئەمدى قىسقا بىر سوئال سورىسام، سىزمۇ بىر ۋەتەندىن چىققان قېرىنداش بولۇشىڭىز بىلەن، سۈپىتىڭىز بىلەن، ھەممە ئۇيغۇرنىڭكى كۆزى ۋەتەندە. ھازىر ۋەتەندىكى ئەھۋالنى دېمىسەكمۇ بولىدۇ، ئوبدان بىلىمىز. خەلقىمىز ئەمدى مۇشۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلىرىمىزدىن ئۈمىد كۈتۈپ ئولتۇرىدۇ. بىز ئاۋازىمىزنى چىقىرالمىدۇق. مۇشۇ چەت ئەلدىكىلەر بىزنىڭ ئاۋازىمىزنى چىقارسىكەن، ئاڭلاتسىكەن دەپ، سىز شەخسەن فىلىمدە ئاڭلاتتىڭىز، مەسىلەن، بىر ئۇيغۇرنىڭ رولىنى ئېلىش ئارقىلىق ئۇيغۇرنىڭ دەردىنى ئاڭلاتتىڭىز. مەيلى ئۆزىڭىزنىڭ ئاغزى، مەيلى پولات ئالەمدارنىڭ ئاغزى ئارقىلىق ئاڭلاتتىڭىز. بۇنىڭغا چىن قەلبىمىزدىن رەھمەت ئېيتىمىز. ئۇنىڭدىن باشقا، ئەمدى سىز مۇشۇ چەت ئەلدىكى مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى بۇ جەھەتتە قىلىپ يۈرۈۋاتقان ئىشلىرىنى كۆرۈۋاتىسىز. قىسقىچە سورىسام، سىز مۇشۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلىرىمىزنىڭ ئەپ بېرىۋاتقان ئىش پائالىيەتلىرىدىن مەمنۇنمۇسىز؟ بۇ مەمنۇنلۇقتىن باشقا، باشتا ئۆزۈمنىڭكى دەيدىغان بىر ئىككى ئېغىز گېپىمنى دەي. مەسىلەنكى، ماڭغا بۇ پۇرسەت ئەمدى تۇيۇقسىز كەپ قالدى. سەن ئۇيغۇر تۈركى ئۆزۈڭ، ئۆزۈڭنىڭ مىللىتىڭ توغرىلىق قېرىنداشلىرىڭ توغرىلىق سەھنە ئالىسەن. بۇنىڭ ساڭا ھەر قانداق بىر خەۋپى، خەتەرلىك ياكى بىر ئىش بولارمۇ دەپ ماڭا سوئال سورىدى. سورىغان چاغدا مەن ئەمدى كىچىك بولساممۇ، ئۇ چاغدا كىچىك بولساممۇ دېگىنىم ئەمدى شۇ چاغدىكى كەيپىياتىمىز بىلەن دەيمەن، ھازىرقى ئىچىلىك بىر نەرسە بىلمىگەنمىز دېمەيمەن. ھېچ ئويلاشماي مەن بۇنى قوبۇل قىلغان شۇ چاغدا. قوبۇل قىلىپ، كېيىن ئاندىن ۋەتەنگە بارالمايدىغانلىقىمنى، چۈنكى مەن كىنوغا كىرگەندىن كېيىن، كىرگەن قىسىمدىن باشلاپ ئۇ يەردە ئۇ كىنونىڭ چەكلەنگەنلىكىنى، ئۇ يەرگە بارالمايدىغانلىقىمنى كېيىن ئۆگەندىم. ئەمما بۇلار بۇنىڭ ئۈچۈن ھېچقانچە نەرسە ئەمەس، ئۆزىمىزنىڭ ۋەتىنىنىڭ بىرەر نېمىسىنى قىلالىساق. مەن دەيمەن، چەت ئەلدىكى ئۇيغۇرلار ھەممىمىز بۇنىڭدىن كېيىنكى ھەر قانداق كەسىپ، سېكتور، كىنو ۋە يا تەنتەربىيە، مۇشۇ جەھەتتىن بولسىمۇ ئۆزىمىزنى ياخشىراق غايىدە كۆپرەك ئاۋازىمىزنى چىقارساقمۇ. سىزنىڭ دېگەن گېپىڭىزگە كەلسەك، مەمنۇن بولۇپ بولمايدىغانغا، بىز قانچىلىك مەمنۇن بولمىساق، بىز قىلالاۋاتامدۇق، قىلالاۋاتامدۇق. ئەمما ئۈمىدىم بار، مېنىڭكى ئۈمىدىم بار، خۇدايىم بۇيرۇسا، ھېچ بولمىغاندا ئۆزىمىزنىڭ ھازىر يېتىشىپ تۇرۇۋاتقان پەرزەنتلىرىمىزدىن. بىر نەرسە بولامدۇ، يەنى. تامام. ماۋۇ بىلمىدىم، ئاخىرى كەلگەندە ئاۋازىڭىز سەل تۇتۇق چىقىپ قالدى، بەلكىم ماۋۇ مىكروفوننىڭ ئىشى بولۇشى مۇمكىن، تېلېفونىڭىزنىڭكى. ھەر ھالدا كۆپ قىسمىنى ئاڭلىغان بولدۇق. بۈگۈن يەنە بىر دەيدىغىنىم، بۈگۈن ئالاھىدە ۋاقىت چىقىرىپ، سىزمۇ ئالدىراشكەنسىز. سىرتلاردا ئىش بىلەن ئالدىراش يۈرگەن ۋاقتىڭىزدا بىر يەرگە كىرىپلا زىيارەت قىلىش پۇرسىتىگە ئاران ئېرىشتىم. بۈگۈن يەنە ئالاھىدە ۋاقىت چىقىرىپ، بىزنىڭ زىيارىتىمىزنى قوبۇل قىلغىنىڭىزغا رەھمەت. بۇنىڭدىن كېيىن يەنە بىر پۇرسەتلەر بولۇپ قالسا، ئىنشائاللا سىز بىلەن كۆرۈشۈپ تۇرۇشقا تىرىشىمىز. سىزنىڭكى ئىشلىرىڭىزغا ئۇتۇق تىلەيمىز. بايا دېگەندەك، ئىنشائاللا يەنە بىر چوڭراق دىزىدا تېخىمۇ ياخشى بىر رول ئەپ چىقىشىڭىزنى چىن كۆڭلىمىزدىن ئۈمىد قىلىمىز. ئاخىرىدا قېرىنداشلىرىمىزغا دەيدىغان سۆزىڭىز بولسا دېسىڭىز، پروگراممىنى ئاخىرلاشتۇرساق. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ رامىزان بايرىمى بولسۇن، ھازىر رامىزانى مۇبارەك بولسۇن. ئاللاغا ئامانەت بولۇڭلار. رەھمەت. مەن يەنە بىر قېتىم، ئەگەر بىر پۇرسەت بولغاندا، ئىنشائاللا كۆرۈشكىچە ئامان بولۇڭ، ئۇنداق بولسا. خەير، مۇزەپپەر، ئاللاغا ئامانەت. سىزگىمۇ رەھمەت، ۋاقىت چىقىرىپ ئۆزىڭىز شۇنچىلىك نەرسىنى بىر يەرگە ئەكېلىپ. بولدى، خەير. ئاللاغا ئامانەت ئەمىسە. ئاللاغا ئامانەت. يوقال خىتاي، ئەمدى ساڭا ئالماسمەن. شېرىن شېكەر سۆزلىرىڭگە قۇلاق سالماسمەن. ئاھ، كۆڭۈل سۆيۈملۈك خەلقىمنى ئالدىدىن. قەسەم دەيمەن، ئەمدى سېنى ئەسكە ئالماسمەن. ئاھ، كۆڭۈل سۆيۈملۈك خەلقىمنى ئالدىدىن. قەسەم دەيمەن، ئەمدى سېنى ئەسكە ئالماسمەن. لەببەي دېسەم ئۆيۈڭگە بىر خىتاي كېلىدۇ. ئەرسىز قالغان ئاجىزلارغا ئازار قىلىدۇ. خوش، خوش، خوش دېسەم ئۆيۈڭگە بىر خىتاي كېلىدۇ. يالغۇز قالغان مەزلۇملارغا زۇلۇم قىلىدۇ. شۇڭا دەيمەن، جان دوستلار، قەدىرلىك دوستلار. خىتاي دېگەن نىجىس مەلئۇنغا ئالدانماڭلار. شۇڭا دەيمەن، جان دوستلار، ئەزىز دوستلار. خىتاي دېگەن نىجىس كاپىرغا ئالدانماڭلار. خىتاي دېگەن پەسكەش ھايۋانغا ئالدانماڭلار. تۈفى خىتاي، ئەمدى ساڭا تارىماسمەن. ھۆرلۈك ئۈچۈن جېنىم بىلەن ئاتلايمەن. قۇللۇق ھايات جاننى قىيناپ خارلىدى. دەستۇر ئۇيغۇر ئەمدى باشقا يول قالمىدى. قۇللۇق ھايات جاننى قىيناپ خارلىدى. دەستۇر ئۇيغۇر ئەمدى باشقا يول قالمىدى. سەۋر قىلسام ھەممە لاگېرغا قالمىدى. دەسسان ئۇرۇپ شاللىق ئىزلىرىڭ كۆمۈلدى. سەۋر قىلسام ھەممە لاگېرغا قالمىدى. دەسسان ئۇرۇپ شاللىق ئىزلىرىڭ كۆمۈلدى. شۇڭا دەيمەن، جان دوستلار، قەدىرلىك دوستلار، خىتاي دېگەن پەسكەش ھايۋانغا ئالدانماڭلار. شۇڭا دەيمەن، جان دوستلار، قەدىرلىك دوستلار، خىتاي دېگەن نىجىس مەلئۇنغا ئالدانماڭلار. خىتاي دېگەن پەسكەش كاپىرغا ئالدانماڭلار. ئالدانماڭلار.